بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على عبد الله ورسوله محمد وعلى آله وصحابته أجمعين. أما بعد، شؤون الفتاوى للمجلس العربي تمام مكرم بيان. السلام عليكم ورحمة الله وبركاته. أرجو بيتان سؤال دريشة سؤال كلام با، ولكن سؤال الخلاصة ولدكي أقوى غورك ما يبوا غورا ما يبوا غورا أقوى يتم ما يبوا زبط ما بقى وشيل إنديا ما تقول خلو زبارة أقوى مسلمان بي حفظه الله وجزاه الله خيرا زبي فعلي دور بجي تو يهم يبي بارا شادي ديا هوري تو شادي ديا ما دي ما يهواره بورد الله دلا خوصور كلي ديا هوري بورد الله خرج أسوا تو باي سؤال ديكي زبا فطر الزكاة سه فطر الزكاة زبا قيمة سه إنديا ما ده بنجشت دور هوري إزنا كويسه تو إن بالله يبي زين روري فطر فرزويه إنه تفطر القيمة تغيره ما يكو يباره بيار ماده بيار ماده کو جبهی بر خرچ آسه خرچ اوت افاره کن ما يكو يباره دی فاری بنا سوال کو جه بالکل دی نفاری بو ما يكو يباره زکات فطر زکات القيمة تو کسو دی نفاری کیا فطر الزكاة يبقى فرض يده فرض حكمة آسه حكمة يا رسول الله صلى الله عليه وسلم صحيح حديث مذبوح يعني بجيب ولدي طعمة للمساكين يدود أو يدور دين الماضي زي مسكينول آسه إنه خافيا غوري باريبان يدود دين الماضي إنه خافيا غور طعمة طعام خنا إنه خنا خيبارة بان إدين أرزون الحاسة أتانا نبرفان إدين واتشتانا برفان إدين إتارة شهر خالا نطافان إتارة فوزيون لغيره خوشي بانا برفان عام منشور فواتي أيان الله بريره فطر زكاة فرزيه إن دلزين روزادور يبقلاسي روزا ماذا خانو خاميوري إتارة روزادور يرو خانو كنزودي الله نفر بانو يتاكي تيولي إينو تصافي والله بريره خانو كان ناقستاليان فروي والله بريره الله سبحانه وتعالى زكاة بفرز وجد تو زكاة يبار علة مخصوص علة تو زكاة يبار قيمة ليوري عام منشور حاجة فراغورين غريبة توانا يعني النبي كريم صلى الله عليه وسلم مقصد الخلاف أسابة زيبا فطرة زكاة سي فطرة زكاة يبا عام زكاة الطر عام زكاة النوع يبا مخصوص زكاة زيبا مال زكاة سي يبا مدن نصاب فرون ضرورت يبا مدن يبا لوير نصاب لوير هنا تعلق نه يبا عام منشور فرض دي زي هنا جو إنسان خير باسيبه بچدي عنده ولا بدو يبا لوير أن عام زكاة لوير فرق عام زكاة زيبا سه مال زكاة يبا غلامتو دي أنوري يبا غلامتو دي أوري شلون بارو فال مجنون زي هنا جو إنسان توك نطق يبتو زكاة بترا ديا بوري شرط كي خير باسه دي دون تايدو يبوس زيدون اسه دون دا ولا بوري اقصادون يقوم انتو اقصاد ديبارت يبارو فرض ديكي اقصادون ارغمانوش اقصاد دي نفر دي ادا صاد ديبارت دي ادا صاد ديبو فاتقوا الله ما استطعتم يبقى مخصوص جو زكاة اريبر علته مخصوص يبقى علته ديكي طعمة للمساكين وطهرة للصائم بس يبقى روزادوري أسي روزادوري يار روزاره فقوري بالله الرزود خانا چيز لگيدولي برا چيز اندي لگوري بكولري إدور دين أمدي خابيا غوري بري بالله بليوري إدور دين عامن چرفات يوري ترى إدبانا بارفان أتانا نبارفان إدور دين يبقى مبارك دين يبقى ماذا تمام مسلمان بيكون اكي برابر تو يعني علت تونا علتيان أنا بعد ديرو زودي أرجو ما يفور شادي بيو بالله أرزودي في ترى زكاة الدولة يعني علة الخلاف اكتوتيان دوسرا خطأ يبقى زكاة في ترى القيمة نلازا يعني النبي كريم صلى الله عليه وسلم عمل الخلاف صحابة عمل الخلاف يار بعد الزادي بدو فتوى رخون قيمتنا
যদি রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের ফতোয়ার খেলাফ হয়ে দিল সাহাবার ফতোয়ার খেলাফ হয়ে দিল রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের ফতোয়া ছিল যে যাকাত ফিতরের মুতাআল্লিক সাআম মিন তাআম খানা না লাইরে গরিবর দন ফুশা না লাইরে ন সাহাবা তো ফুশা ছিল সাহাবার ফুশা দিত না সাহাবা কারামের ভিতর অজ্ঞ সাহাবী ইতার ফুরা উমর মাদি যাকাত ফিতরাত মাদে খানার বদলা মাদে ফুশা দিয়ে দেন নাই এই হিসাবে যখন আমল নবীর আমলের খেলাফ হবো ইয়ার বাদে সাহাবা কারামের ইজমার খেলাফ হবো আমলিয়ান মরদুদ পুরা দুনিয়া গরক মন হলিয়ান আমলিয়ান মরদুদ আমলিয়ান আল্লাহর কবুল নইব দা মা ইয়ারিবুকা ইলা মা লা ইয়ারিবুক রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম সেই হাদিস মধ্যে কি হয় হদ অন্দিল্লাহ খাম নগো জন দিলা খাম তো দূর তাকো যে খামগিন মাদে শক আছে আল্লাহর কবুল নাকি কবুল নর জায়েজ নাকি না জায়েজ অন নাকি নর হালাল নাকি হারাম ফারিব নাকি না ফারিব রাসূলুল্লাহ হদি খামিন বতে দূর তাকে নতো ও খামগান করে যে খাম মাদে ইয়াকিন আছে যে খাম মাদে নাস আছে কোরআন হাদিস তো দলিল আছে রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামে যাকাত ফিতরা জিবা আছে ইমাম মাদে খানা দিয়ে দে একসা সাহাবা কারামে যাকাত ফিতরা যাকাত দিয়ে দে একসা খানা ইয়ার মাদে শক শুবা নাই ইয়ার বড় জিয়ার মাদে শক শুবা আছে ইয়ার নগর زيدون علت نلابون ولكم أنشي زيدون رأي دي بدوغوي إن بيقول رأي إن بيقول علت حديث رسول الله صلى الله عليه وسلم ورزبا حديثة في ترزاكة حديث برزود أقوى حرف أقوى كلمة زودتوي أكفال جدو تمام علماء كلهم آراء رأي قياس منطق بيقول زد أكفال جدو رسول الله صلى الله عليه وسلم الحديث أقوى كلمة إبا باريوبو كيا كلمة يبقى الله طرفته وحيله يرخي رسول الله أرو ترى زين خي بيكون ترى منشر خطأ أطلع فاريبو أخوي رزع علة كل بيان جوجي بيكون مردود علة كيا إن وحيد مقابلته إذا طلع حرف واحد من رسول الله أو حرف رسول الله صلى الله عليه وسلم سبحانه اللي ده يبقى مقابلة ما ده فورا دنيا منشر خطأ بيكون القيمة خليك خلاك يا الخطأ حرف بر مقابلة أين بريم كيا ما نطق به رسول الله صلى الله عليه وسلم زبانتين اللي دي بوحي وترى زبانتين اللي دي ترى المنشر خطأ ترى الاجتهاد إن ترى الرأي الله سبحانه وتعالى زدون أي مكرمة حديث الخلاف رأي بيجي جيب يكون الله ما بقرك رسول الله صلى الله عليه وسلم رفتوا عجيجي يا رب دار خونك يرفتوا ني رسول الله صلى الله عليه وسلم رفتوا صاع من طعام خانا دي بدي خانا دي رسول فورا عمر عند الصحابة كرامة فورا عمر خانا دي خلق وصحابة بوتر خلق وصحابية قيمة ديدن ناي حساب قيمة نلا الحديث قرآن الخلاف صحابة عمل الخلاف من عمل عملا ليس عليه أمرنا رسول صلى الله عليه وسلم سبقري بلاي ما ملا يا رمالي زي خونك عند العمل قريب زي عمل عمل الخلاف يلا الله قبل مردود ين عمل ين فولا غلط قيمة نلاقي ديان عندما ده فنجشتنا لي فورا دنيا نلاق نلاقي ما عرفوشا رسول الله صلى الله عليه وسلم خاننا لي يا خاننا لي يقول ده تمام الاتباع رسول الله صلى الله عليه وسلم رسول الله صلى الله عليه وسلم اتباع ده يانا ريا رسوله جديان قران أركنا هرتم منزكنا قران فلانا إمام فتوى دي دقو فلانا إمام نقيه فورا دنيا فتوى دق رسول الله صلى الله عليه وسلم بعد خانو كيني رسول الله صلى الله عليه وسلم بعد ما يفعل مدد غرا إبارة مدد غري بالله بولي دون درجة سي مالي زكاة برا مالي زكاة تو مدد غرا جائزة سي ما يوجد محتاج يدي فقير يدي مسكين يدي ما يفعل الله فوجا ضرورت يدي وشادي مده جائزة سي إبارة عام زكاة تو دي بريبا عام سقطة تو دي بريبا إبارة مدد غري بالله بولي بول دلا درجة سي درجة بيجون ره بعد ديره تو فطر زكاة تكيشة فطر زكاة يبقى مخصوص زكاة مخصوص منشور ديا غريبا مخصوص طريقة ليره مخصوص علة دير بيجو مخصوص يبقى مالي يبقى عام زكاة بنا بريبي بري خطأ بجو تيبقى يانك تهتيان دوسرا هتا يبقى زكاة فطر قيمة بنا يره قيمة در فوشا در
يا رسول الله صلى الله عليه وسلم منهج الخلاف صحابة منهج الخلاف فورا دنيا منهج الموافق الكل يؤخذ من قولي ويرد الكل يؤخذ من قولي ويرد إلا صاحب هذا القبر يبقى قاعدة حارزا الخطر وإذا وافزق رزا إلا رسول الهدى صلى الله عليه وسلم اكزات الخطر وازد وافزق رزا يبقى رسول الله صلى الله عليه وسلم الخطر وافزق ريبو يبقى إيمان الخطر يبقى إيمان الخطر نعوذ بالله كي الرسول صلى الله عليه وسلم وافزق جدنا إذا رب العالمين وافزق جد خطأ تاشاور الخطر بزيبه خطر لما قلت نسأل تيبير سؤال الجواب الخلاصة ما يبقى إبارة زكاة فطرة الدين غريبة جائز نہیں خاطر قيمة بنايره والله أعلم وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم.